جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، تساں ڈیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور میں تہاڈا اپنا میزبان رضوان حسین۔ ناظرین، جیویں کہ محرم دا چن نظر آندا ہے اور ہر طرف محرم دیاں تیاریاں شروع تھی ویندیاں نیں۔ شہادت امام حسین علیہ الصلوٰۃ والسلام دے حوالے دے نال مختلف علاقیاں دے وچ تیاریاں شروع تھی ویندیاں، لیکن ایں ٹائم میں موجود ہاں مدینۃ الاولیاء ملتان شریف دے وچ۔ ملتان شریف دے وچ دربار شاہ شمس مرکز سمجھا ویندا ہے، کیونکہ کربلا اتھاں موجود ہے اور ساڈے نال ایں ٹائم شہزادہ نشین، گدی نشین سید عون رضا شمسی صاحب میرے نال موجود ہن۔ آپ دے نال گفتگو کرینے ہیں کہ ایں سال محرم دے حوالے دے نال جیہڑیاں تیاریاں ہن اور ایں ٹائم محرم دے حوالے نال جیہڑے انتظامات ہن حکومتی سطح تے، او تہاکوں مطلب سہولیات دتی گئی ہے، نہیں دتی گئی، اور باقی وی جیہڑے ایں ٹائم موجودہ ایشو ہن، انہاں تے اساں گال بات کریسوں۔ السلام علیکم سر۔ جی، وعلیکم السلام۔ کیا حال چال ہے سائیں؟ طبیعت، صحت، مزاج ٹھیک ہے؟ آپ سنائیں، طبیعت صحت ٹھیک ہے؟ پہلے تو آپ کا بہت شکریہ کہ آپ پیکجز بناتے رہتے ہیں، ہمارے پاس تشریف لاتے رہتے ہیں۔ باقی محرم الحرام کے حوالے سے انتظامات آپ کے سامنے ہیں۔ پولیس سیکیورٹی نے بڑے اچھے انتظام کیے ہیں اور ہمارے بھی انتظامات مکمل ہیں، سبیلوں کی اور لنگر نیاز کی تیاری مکمل ہے۔ مجالس بھی روز ہوتی ہیں اور اس کے علاوہ بس یہ تھوڑا سا پرابلم جو سڑک والا آ رہا ہے، کیونکہ ملتان کے تمام جلوسوں میں سے 32-34 جلوسوں کا اختتام دربار شاہ شمس پر ہے، تو کچھ شکایات میں نے درج کروائی بھی ہیں اس سلسلے میں، تو ادھر سے مجھے امید ملی بھی ہے کہ اس روڈ کو ٹھیک کر دیا جائے گا، گزرنے کا راستہ بنا دیا جائے گا۔ باقی اب مولا خیر۔ شاہ جی، دربار شاہ شمس، اگر اساں مذہبی حوالے نال آکھوں تاں اہل تشیع دے حوالے نال اک مرکز سمجھا ویندا ہے، اور ایہہ جیہڑا دولت گیٹ توں آون والا رستہ ہے، جتھوں کہ تمام جلوس اتھاں کربلا تے آ کے، مطلب اتھاں آ کے رکدے ہن۔ لیکن اوندے حوالے دے نال اساں ڈٹھا کہ باہروں ٹوٹلی جیہڑا انتظامات ہن، کیونکہ ڈیسو اگر گندا پانی ہوسی تے لوگاں دے اتے نجاست ویسی، گندا پانی ویسی۔ اوندے حوالے دے نال ایں ٹائم جیہڑے دربار دا جیہڑا باہر والا بالکل روڈ ہے، ایہہ انتہائی ناقص ہے، تاں کیا آکھسو ایں حوالے نال؟ جی، ابھی تک تو ناقص ہی ہے۔ بارشوں کا بھی سلسلہ ملتان میں آپ کے سامنے ہے، تو جیسے ہی وہ بیچارے کام کرنے کے لیے آتے ہیں تو بارش ہو جاتی ہے، تو کام نہیں ہو پاتا۔ باقی مولا وارث ہیں، جن کا ذکر ہے، وہ مدد فرمائیں گے ضرور، تو کچھ نہ کچھ ہو ہی جائے گا اس بارے میں۔ شاہ جی، حکومت دی ذمہ واری ہوندی ہے اور حکومت جیہڑی ہے، او اگے پچھے تاں ساکوں مطلب ہے کہ چلو جیہڑے حالات وچ وی نظر آندی ہے، لیکن بڑے اہم دیہاڑے نیں، شہادت امام حسین علیہ الصلوٰۃ والسلام اور اہل بیت دیاں قربانیاں دے دیہاڑے، اور ایہہ انہاں دا فرض وی ہے، انہاں دی ڈیوٹی وی ہے، تاکہ جیویں محرم دا مہینہ ای، محرم دے دیہاڑے دے وچ اس روڈ کوں برابر کر دتا ونجے، اتھاں مٹی پا دتی ونجے، بعد وچ بے شک او گٹر لائن ہے یا واسا دے جو وی انتظامات ہن۔ واسا ویسے تاں ساکوں ملتان دے اندر انتہائی ناکام نظر آیا ہے۔ جی، ناکام کہنا واسا کو تو میرا خیال ہے کہ غلط ہوگا، کیونکہ بارشوں کا ایک شدید سپیل آیا پچھلے دنوں، تو وہ بھی اپنی ڈیوٹی سر انجام دیتے رہے۔ تو ابھی یہ ہے کہ گٹر لائن بن رہی ہے یہاں پہ، شاہ شمس کے سامنے والی روڈ پہ، تو اس سلسلے میں ابھی کام نہیں ہو پا رہا۔ ابھی یہ جو روڈ آپ جس حالت میں دیکھ رہے ہیں، یہ بھی ابھی کچھ دن پہلے ہی اس کو برابر کیا گیا ہے۔ یہاں پر بہت گہرے گہرے گڑھے تھے، تو اس کو برابر کیا گیا۔ ابھی ہے کہ اس پہ مٹی ڈال کے اس کو لیول کر دیا جائے گا، تاکہ 9-10 محرم کے جلوسوں کو کوئی پریشانی، دشواری نہ ہو۔ شاہ جی، آخری ڈو سوال کریساں کہ جھوک ٹی وی وسیب دی آواز نے ہمیشہ توں دربار شاہ شمس دا کوئی وی مسئلہ ہووے، جیویں کہ پہلے اساں اندر دے مسائل ہن، او پبلک کوں دکھائے۔ اور مطلب ایہہ کہ ہن ایں ٹائم کیونکہ ساڈا فرض وی بندا ہے، تاں باقی جیہڑے انتظامات ہن سیکورٹی دے حوالے نال یا باقی جیہڑے انتظامات ہن، او کیسے نظر آندے پئے؟ جی، الحمدللہ، میں پہلے بھی عرض کر چکا ہوں کہ سیکیورٹی کے حوالے سے انتظامات اچھے ہیں۔ اس دفعہ بہت اچھے انتظامات ہیں۔ سب تمام سیکیورٹی ادارے میرے ساتھ رابطے میں بھی ہیں اور سیکیورٹی کے انتظامات بھی اچھے ہیں۔ اس حوالے سے کیمرے بھی انسٹال ہو چکے ہیں امام بارگاہ میں، لائٹنگ کا بھی اچھا انتظام ہو چکا ہے۔ بس ایک ہی مسئلہ رہ گیا ہے روڈ والا، باقی الحمدللہ اب تک سب انتظامات کمپلیٹ ہو چکے ہیں، ہماری طرف سے بھی اور انتظامیہ کی طرف سے بھی۔ شاہ جی، آخری سوال کریساں کہ 9 اور 10 محرم کوں کتنے کُ ذاکرین نیں جیہڑے اتھاں پڑھدے نیں اور کتنے کُ لوگاں دی تعداد ہے جیہڑے اتھاں آندی ہے؟ جی، 9-10 محرم کو تو ہماری روٹین والی مجلس ہوتی ہے، جس میں تقریباً کوئی 10 اک ذاکر ہیں، وہ خطاب فرمائیں گے۔ 10 محرم کو پھر شام غریباں ہوگی اور اس سے پہلے صبح اذان علی اکبر کی رسم بھی ادا کی جائے گی یہاں پہ۔ اس میں ہمارے پاس ذاکرین ہیں، دو ذاکرین ہیں۔ تو اس کے بعد پھر 11 محرم کو اختتامی مجلس ہوگی، جس میں علامہ جعفر رضا علوی صاحب خطاب فرمائیں گے۔ 9 اور 10 محرم کو کتنی اک تعداد ہے جیہڑی لوگاں دی اتھاں، اندازے دے نال دسیسو کہ کتنی اک تعداد ہے جیہڑے لوگ اتھاں موجود ہوندے نیں؟ جی، 9-10 محرم کو تو اندازہ لگانا بہت مشکل ہے۔ لاکھوں کی تعداد میں لوگ، زائرین یہاں پر موجود ہوتے ہیں، کیونکہ ملتان کے جلوسوں میں سے آدھے سے زیادہ کا اختتام ملتان، یہاں دربار حضرت شاہ شمس مرکزی امام بارگاہ میں ہوتا ہے۔ تو لوگوں کا اندازہ لگانا تو بہت مشکل ہے کہ کتنے آتے ہیں اور کتنے جاتے ہیں۔ تو ایک رف سا آئیڈیا ہے کہ لاکھ تک لوگ آتے اور جاتے ہیں یہاں پہ محرم۔ جی، بہت شکریہ، بہت مہربانی۔ جی ناظرین، ساڈے نال سید عون رضا شمسی صاحب گفتگو کریندے پئے ہن اور انہاں دا آکھنا ایہہ کجھ ہے کہ لکھاں دی تعداد دے وچ لوگ جیہڑے ہن 9 اور 10 محرم کو دربار شاہ شمس تے آندے ہن۔ اور انتظامیہ کو میں گزارش کریساں، ملتان دے ڈی سی او صاحب کو، کمشنر صاحب کو اور واسا دے اعلیٰ افسران کو میں گزارش کریساں کہ برائے مہربانی، تہاڈی ڈیوٹی ہے، ایہہ جیہڑا دربار شاہ شمس دے بالکل سامنے روڈ ہے، اساں ناظرین تہاکوں اوہ روڈ دے مناظر وی ڈکھیسوں، تہاکوں ڈکھیسوں کہ اتھاں۔ جی ناظرین، ایہہ بالکل میں دربار شاہ شمس دے بالکل سامنے موجود ہاں۔ ایہہ تساں دیکھ سکدے وے ساڈے ٹی وی سکرین دے اُتے کہ دربار شاہ شمس دے بالکل سامنے دے مناظر ہن۔ ایہہ بالکل روڈ اتھاں بالکل ناقص تھیا پیا ہے۔ روڈ دے اُتے گندا پانی، گٹر لائن بالکل ترٹی پئی ہے۔ اور جبکہ اج 7 محرم ہے اور 9 اور 10 محرم کو ملتان دربار شاہ شمس دے اُتے بہت سارے جیہڑے جلوس ہن، بہت سارے ماتمی جلوس اتھاں موجود ہوندے نیں۔ ایہہ تساں دیکھ سکدے وے، ایہہ دربار دے بالکل گیٹ دے سامنے دے مناظر ہن۔ ایہہ بالکل کچرا، کاغذ، بالکل اتھاں مطلب بالکل ناقص انتظام ہن۔ انتظامیہ بالکل سکون دے نال ستی پئی ہے اور انہاں کو بالکل یاد کوئی نہیں، کیونکہ شہادت امام حسین علیہ الصلوٰۃ والسلام دے حوالے دے نال، کیونکہ ایہہ شہادت امام حسین علیہ الصلوٰۃ والسلام دے دیہاڑے ہن، محرم دے دیہاڑے ہن، اور ایہہ بالکل ایہہ اساں دربار شاہ شمس دا بالکل مین گیٹ ہے۔ ایہہ تساں دیکھ سکدے وے دربار شاہ شمس دے بالکل مین گیٹ دے مناظر ہن۔ ایہہ بالکل ساڈے ٹی وی سکرین دے اُتے تہاکوں نظر آندے پئے سن، دربار شاہ شمس دے مین گیٹ دے مناظر ہن۔ اور ایہہ ہے جناب اوہ روڈ جیہڑا رشید آباد والی سائیڈ توں دربار شاہ شمس والی سائیڈ تے آندا پیا ہے۔ رشید آباد والی سائیڈ توں دربار شاہ شمس آون والا روڈ بالکل اس ٹائم ناقص ہے۔ بالکل روڈ دے حالات جیہڑے نیں اوہ بالکل ناقص ہن۔ گندا پانی، نجس پانی موجود ہے اتھاں، ایندے اُتے پیدل انسان نہیں ٹر سکدا۔ ایہہ تمام مناظر تساں دیکھدے پئے وے ساڈے ٹی وی سکرین دے اُتے۔ میرا کیمرہ مین تہاکوں دکھا سکدا ہے کہ بالکل سامنے دے مناظر ہن دربار شاہ شمس دے، بالکل سامنے دے مناظر ہن، تساں دیکھدے پئے وے۔ کتنی اک مطلب نجاست ہے اور کتنا اک گندا اک روڈ ہویا پیا ہے کہ جیندے نال دیکھو ماتمی جلوس آسن اور لوگاں دے کپڑیاں دے اُتے اگر گندا پانی ویسی تاں اوندی وجہ کر کے لوگاں دے کپڑے پلیت تھی سکدے نیں۔ اوندے توں علاوہ مطلب کوئی بندہ ڈھے سکدا ہے، کوئی حادثہ تھی سکدا ہے۔ تاں ناظرین، ایہہ دربار شاہ شمس دے بالکل سامنے کر کے جیہڑا روڈ ہے، ایندے تمام دے اساں تہاکوں فوٹیج ڈکھیسوں، تمام دے مناظر ڈکھیسوں کہ ایں ٹائم اتھوں پیدل انسان نہیں گزر سکدا۔ تاں ناظرین، جڑے رہسو جھوک ٹی وی وسیب دی آواز دے نال۔ اور تساں ڈیہدے پئے وے جھوک ٹی وی ایچ ڈی۔ اگر تساں ساڈے چینل تے نویں ہیوے تاں ول ساڈے چینل کوں لائک کرو، کمنٹ کرو تے سبسکرائب کرو تاکہ آون والی نویں ویڈیو۔